ሰላም ሰላም ኩራት ተከታተልትና ይዛ ቻናል ከመይ ትሆኑን ሓደሽ ዝኾንኩምና ቻናል የተመልከቲ ኣነ መሰረት ይበሃል። ንሎምውን ኣሁን ጠቅም ሓደ ብጣዕሚ ጣዕሚ ዝኾነ ሓሳብ ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ሎም ሒዘልኩም ዝቐረብኩ ሓሳብ ንደቂ ኣንስትዮ ዘየግድስዎን ምንም ዘይመስልዎን ግን ንዓኹም በቃ ኣፍቃሪት ንክረክብ ዝኽህልወኒ ኣለው ወይ ከዓ ዝኽህልወን ኣለው ኢልኩም ብጣዕሚ ትጭነቕሎም ነገራት ከመይ ጌርኩም ኢልኩም ሲምፕል ጌርኩም ክትሓስቦም ዘለኩም ኢለ እዚ ሓሳብ ዝሒዘልኩም መፅእ ማለት እዩ። ኩራት ተከታተልተይ ከምትፈትዎ ይኣምን። መጀመርያ ግን ሓደሽ ዝኾንኩም ናይ ቻናል የተመልከቲ ሰብስክራይብ ምግባር ትግደብ ከምኡውን እዚ ቪድዮ ተፈትሕሞ ላይክ የሸለምኩም ንከይትወፁ ሕጂ ላይክ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ። ከምዚ ዓይነት ጠቐምቲ ቪድዮታት ሒዘ ንክቐርብ ኩራት ተከታተልተይ ከምኡውን ኣብ ታሕቲ ኣብ ኮሜንት ትደልይዎ ነገር ታሊሕቶ ታሊኩም ፅሓፉለይ ታሊ ፅሓፍለይ ክምልሰልኩም እዩ ማለት እዩ። ኩራት ተከታተልተይ ስለተከታተልኒ ደጊመ ቴንኪዩ ሓደና ንፅናሕ። ቀዳማይ ደቂ ተባዕትዮ ብጣዕሚ ዘጨንቀኩምን በቃ ከዓ ኩሉ ንላዕሊ ዘሕስበኩምን ነገር እንታይ እዩ? ብዙሕ ገንዘብ ተዘይሃልዩኒ እታ ትኽክለኛ ኣነ ዝደልያ ጓል ክረክብ ኣይክእለን እዩ። ሓደ ነገር ክነግረካ ኣለው ማዓንቲ ናይ ብሓቂ ሓደ ነገር ኣሎ። ጓል ኣንስተይቲ ገዝኡ ካብ መሓዳደር ዝኽእልን ሶርስ ዘለዎን ወዲ ትደልያ፣ ግን ድማ ካብ መጠን ንላዕሊ መዓት ገንዘብን ሚሊዮነርን ዘለዎ ወዲ ኣይኮናን ኩላተን ዋሊ ዝደልያ። ኣብ ዓለም እቶም ብጣዕሚ ገንዘብ ዘለዎምን ሃፍታማትን ብዙሕ ገንዘብ ዘለዎምን ወዳት ብቻት ኮይኖም ሓዳርን ፍቕርን ዝረኽቡ ኣብ ዓለምና ዘለዎ ኣዋልን 5% ንባዕሉ ትኽክለኛ ፍቃርን ሓዳርን ይረኽባን ማለት እዩ። ስለዚ ናይ ደቂ ኣንስትዮ ተሓሳስባ ከመ ተሓሳስብ እዩ። ሓደ ነገር ኣሎ ንሕና በቃ ብኢቮሉሽን ደቂ ኣንስትዮ ንደልዮ ነገር ኣለ ውሽጥና በዚ ኩሉ ዘመናት ናዕመናዮ ዝመፀና ነገር ማለት እዩ። እዚ ነገር እዚ ከዓ ልክ ከምቲ ብሃይማኖት መፅሓፍ ቅዱስ እውን ዝብሎ ወዲ ናይ ገዛ ርእሲ እዩ። ስለዚ እቲ ወዲ ሶርስ ክኾና ኣቕርቦት ክገብረላ ንደቂ ከመሓድራ ከምኡ ከዓ ንዓ ፕሮቴክት ክገብራ ጓል ኣንስተይቲ ተደልያ። እዚ ብኢቮሉሽን ዝመፀ ተፅዕኖ እዩ። ግን እዚ ማለት መዓት ገንዘብ ክህልወካ ኣለዎ ኣብ ጅባካ ማለት ኣይኮነን። እዚ ማለት እንታይ ማለት እዩ? ቤተሰብካ ተመሓዳድረሉ ናይ ኢንካም ጀነሬት ትገብረሉ ነገር ክህልወካ ኣለዎ። ስራሕ ትፈቱ ሰብ ክትከውን ኣለካ ማለት እምበር ግድን ብዙሕ ገንዘብ ክህልወ ኣለካ ማለት ኣይኮነን ማለት እዩ። ስለዚ ደቂ ኣንስትዮ ኩላተን ብዙሕ ገንዘብ ዘለዎ ወዲ እየን ዝፈትዎ ኣልካ ተሓሲብካ ኣዲኻ ኣሕዋትካ ኩላተን ብዙሕ ዘለዎ ወዲ ገንዘብ ዘለዎ ወዲ እየን ተመርዐን እዚ ነገር እዚ ክትኮነ ኢልካ ክትርዳእ ኣለካ ማለት እዩ። ታይ ፅቡቅ ልቢ ዘለዎን ዘፍቀሮን ወዲ እውን ዝምርዕዋ ብጣዕሚ ብዙሓት ተዋልደ ኣለዋ እየን ማለት እዩ። ከምዚ ዓይነት ነገር ዝደልያ ጎልዲገር እየን። ንስኻ ከዓ ጎልዲገርን ጥቕመኛን ጓል ኣይኮንካን ትደሊ ዘለካ ታይ ዓላማን ዘለዋ ጓል። ስለዚ ሓደ ነገር ኢሎም ማዓንቲ ዝመክረካ ብዙሕ ገንዘብ የብለኒ ኢልካ ካምጭና ትሰርሖ ዓላማ ይሃሉካ፣ ስራሕ ይሃሉካ፣ ኢንካም ጀነሬት ትገብረሉ ነገር ይሃሉካ፣ ዓላማ ይሃሉካ ኣብ ሂወትካ። ጓል ኣንስተይቲ ከዓ ፅቡቅ ዝኾነ ዓላማ፣ ፅቡቅ ዝኾነ ባህርን፣ ፅቡቅ ዝኾነ ትሰርሕን ትዓብን ለውጢ ትደልን ሰብ ትኾንካ ንዓኻ እያ ትመርፅ። ካብቲ ብዙሕ ገንዘብ ኣኪቡ ዝፅንሓ ንላዕሊ ምስኣ ዝዓቢ ወዲ እያ ኩላ ጓል ኣንስተይቲ ትመርፅ ማለት እዩ። ካብ ባዕለይ ጀሚሩ ክነግረኩም መዓት ገንዘብ ፀኒሕዎ ብገንዘብ ዝገዝአን ወዲ ከንኩን ዝደሊ ታይ ምሳይ ኮይኑ ክዓብን ክሰርሕን ዝደሊ ዓላማ እምበር ገንዘብ ኣይደልያን። ስለዚ ገንዘብ የልዕሉ ኩሉ ዝደልያ ኢልኩም ትጭነቕዎ ነገር እዚ ምንም ከጭነቐኩም ዘይብሉ ንሕና ከዓ ምንም ዘይንግደሰሉ ነገር እዩ። ዓላማን ስራሕ ዝፈቱ ሰብ ኢና ንፈቱ ማለት እዩ። ስለዚ እዚ እቲ ቀዳማይ ወሳንን ክትሓስብዎን ክጭነቕዎን ዘይብልኩም ንሕና ዘይንግደሰሉ ነገር እዩ ማለት እዩ። ትካልኣይ ከዓ በተለይ ከዓ ኣብ ዝማዕበሉ ዓድታት ማለት ኣብ ኣፍሪካ ካ ፀገሚ የብሉን፣ ግን ወይ እግረኛ ስለዝኮንካ መኪና ስለዘይብልካ ምሕፋር ምስ ጓል ምክያድ ማለት እዩ። ካብታት ደልያ ጓል ኢንቫይት ምግባር ወይም ከዓ ብቲ ዝሓዝካያ መኪና ብራንድ ምጭናቕ፣ እዚ እውን ብጣዕሚ ብጣዕሚ ዘስሓራኒ ነገር እዩ ማለት እዩ። ኢስ ኦኬ በቃ እግረኛ ክትከውን ትኽእሊኻ፣ ግን እግረ ኣለካ ተረዲከ ሓቀይ ኣብ ዓለም ኩላትናን ሰባት ኢነመስግንን እግሪ ዘይብሉ ብእግሩ ከይጠጠው ኢሉ ጓል ሒዙ ይምነ መኪና ዘይብሉ መኪና ሒዛ ከምነን ብ እቲ መኪና ዝደሊ ሰብ ከዓ ዘለዎ ሰብ ከዓ ብናይ መኪኑ ኣረጊት ምኳንን ሕማቅ ብራንድ ምኳናን ይጭነቕ ማለት እዩ። ስለዚ እዚ እውን ብጣዕሚ ዘግድስን ዘጭነቕ ሰብ ኣይኮነን። ሜይ ቢ ሕማቅ ብራንድ ዘለዋ መኪና ታሊካ እንታ ጓል ፅሪት ምኳና መኪና ካብቻ ክልተ እያ ምንም ካብኡ ላዕሊ ካብ ትራንስፖርት ምንቅስቃስ ንላዕሊ ዝሕዝና የለን። ካብኡ ከዓ እንደገና መኪና ተዘይሃሊካ ውን ብእግርካ ንስኻ ሓሳብ ምኳንካን ሒዝካዮ ወክ ተግብራ ክተዘናግዓን ምሕሳብካ ንባዕሉ ንዓ ኣኩል እዩ እምበር ብታክሲ ምካዳ ኣይትሓስቡን ኣይተስተውዕሎን ማለት እዩ። ስለዚ እዚ ነገራት እዚ እውን ተዘየጭንቕኩም ንስኹም ብጣዕሚ ትጭነቐሉ፣ ንሕና ግን ትወዲ ተፈትና ምንም ዘይመስሉና ቀለልቲ ዝኾኑ ንዓና ነገራት እዮም ማለት እዩ። ካብቲ ካሊእ ወዳት ብጣዕሚ መብዛሕትኩም ወዳት ክጭነቕሉ ዝረኣኹም ከዓ እንታይ ቁመት እዩ። ቁመት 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 ማለት እዩ። ሓደ ነገር ኣሎ ብተፈጥሮና ኣዋልድ ያ ካባና ንውሕ ዝበለ ወዲ ኢና ንደሊ፣ ግን ከዓ እንድሕረ ፍቀርናካ ምንም ኣይረአየናን ማለት እዩ። ብጣዕሚ ሓፂር ተዘይትኸውን ደስ ይብለና፣ ግን ከዓ ተፈቲናካ ልብካ ኢና ንርኢ ደጌካ ይንርአን ማለት እዩ። ስለዚ ትፈትዋካ ትኽክለኛ ጓል ክትረክብ ክትክእል ዳ ፀዓር እምበር ግድን
معناها ندزي كونكو ندزي نوحا كون ندزي حاتي لك زيون بزوح زي يتشنقنا زي يقدسنا نقولي من هالوات تقول سكع تقربك خقدس يخل نوح نقرر موديل تمثل نقول تدليخا زي كتقربك تقل حدك زي تقريونا كاقم سلو أمت كاين يتشنق أنت هيدا سلو شتغل لبهانينا نتشنق مالتيو سلاتي زيون بزوح خطي تشنقنا نقول زيوركم نقراتيو مالتيو كاو تتراعي ودات تجنا قولوا نغرن طيب ناي سونتكم قرصي محفار ويقع بخبدهم بغلا بغلا خوني غلي ما ادي هذا نغره لو بتعنا تصل ان جفن ودخت كوني بالكان اذا تخكلي كن كان اي قدن كمتم ابوستر زلو موديلات 6 باك تكوني بالكان بمطنو سسخا خل قرص سونت تزلو كاي مكر كن كع برسخا كونفيدنس لك برسخا تقبل انساب كون نبر برسخا تحفرم كونفيدنس كتسن انك تغبر كتريكا كلاغوال كافتن سخا ذ حساب قالو ذ تچنا قالو نغر نلعت ناتكا كونفيدنس مسان يز ذ حزنان نعخان خدنا كاز غبران مالدي سلازي قال نسيت تفكيراتكا سلتزلك حجنا يسونت قرصي مسزلك قرصي تقبلكا بزح كل نجار كان عفري هون كانت صعد كون لك جن بستخ على كامت أنك آخر رأي كله ذا سنبد شون قرر عن مسر ود خيت ما كيت غون مالتي أقول قعدت عينه فتات كود زفتات وانا مالتي لك كم عينة ودي كيت غون صار جن بستخ على كامت أنك عاب بتزل لك عيون نجار تقبلن تقولون أخبرن مالتي أنت قبلن ببرسخون كونفيدنسي على غان مالتي لذي زيون معهم زي كنوكم نعنا جن تقبلنا نبر منهم زي مثلنا أنا جري كاوت خالي أودات بتعم زي جنوكم نجار كان تايز أو جروهم يج أو جري جدا مكا إسران حدا عمتين هلا خذنا ورا نج أو جري كون حد يسوي أنا إشتي وحيدا قال قالنا على كات جنا أم على تيو قال لسيتي تصبو غير كات أورز كايو تصبو غير كات خنا خين كاز حس كايو أو جرو تقولينو ملا تون قال أبو ملت أبي كات غير كاين حدا تصبو أركا خوينا من ماي مثلا كاون اللي علينا عقب تقل مقال بكا كاتل لزجورة كان نجار تايو قوي بتعمل تبزح تكون كاموت وش تجاوب خازي الساعة ثلاثة تقولينه بس فانا قاعد عمي تجاوب خا قوي خاز خا تأكل كلها خالصة مثل كمالتي مبزحتهم وودات كان تجاوبهم تحف أرضي وركم زنا جرز تمزي بتعملهم تتكونوا قل له ما أنا حدا مخرج مهركم مالتي ما عرف عندي زين ده كان شو ذا جنوا نجار يكون سلازي بتجاوبهم كمتة نلعل وزك أزياء برحت بزياء توت بزياء حسستنا لهم كمتة نلعل تزيت جنوا يمكر مالتي تيرا بقالي بلبهم بوشتهمن بصريتكمن بثلي قاعد تجقرو صريتكم نجبهم نجقرهم ورات بصهم زغيد بممرات انبر تجقري سلا زبرحه قال كتدفني اي قال لي شيت لانني الكامچنا اون ازيون انا منم زي مثلنا نغري مهنياتو بزحته والدين بلاط ود زفقرا مالتي سلازي كما يغير كاستايل قاعد تصبو قال لك انبر قدن من تاي برحت من تاي رغفت لك مچنا ازيون والد زي يقدسلنا نغريو مالتي كاو تخلي خانت أيو قال إيوالا وديات فتو قال بقى حما وديات فتو مالت إيوالا وديات فتو كم زيد جرورا وديات فتو الكام بيجنا عمارتي أنا هم يجري خماتهم كوني الكام بس أزي قال تخكل نجار على نجار له أرادا وديك عود شو ودي جنتل وديات فتو مالت كل نجار كم يجير كا أوجزينه ساعتهم كده جاوتو كده جاوتو زخيل ويكع كل نجار كم يجرو برنامج كجبر كم زخيل سفلت ودم على تيو كل نجار كا كحكو حبي الكاغت فلتكا بك أخذنا على الكاغة اللي قلقت قبرها يبالكان زحق يرياليتي قنكا قد نسخا نعا الكا عوالا اختكوني يبالكان سي الكا بزغر كاي حما أحنا قرات تقبر كتكوني يبالكان مالاتي سلازي زي بتعم حما أنا قريو سلازي تتخك لنيا كاراكتر قن تخك لنيا سوكون تخك لنيا نعاون كمي عندرسان كتقبر قم تقلن جنتل ود اختكون كم تقون فلات نبار قدن شغارة ستاين مستة ستاين عوالا ببوت أخير كهيوتكا زبلا شخصا كتكون يولكا نوالي الكامالاتي سلازي زنكو معينة توداتي يوم أوال زداليو كما معينة تودي وال أي ركون يك أوال دي ركون الكام حساون بالدعمي كبيد كبيد نجاري مالتي تخكلون زي كونا نجاري مالتي وهناتو نحنا سمارت زخونا ماتشورد زخونا ودنبر قدن عرادن مجرور زخونا ودي كلات نوالد نفوتو عينة نوالد كاركتر أي كونا مالتي كاوت خالي خانت أيو قال بتحتنا كمارا خيال كام حساب مالتي هذا نقر نقرأ قال بكونفيدنس بر بتحتنا هاي تمارق المعرة بقى تحتي ألف حس حس لزلك قال تفكر كمال تكون برقصة تعمى من أنت زلك أسمية تجلس أنسى وكون سلزي زي وانت حدا بتدعم زي جنو أكون نقرأ يقرب ياس لزف كرك ما لزف فتوه ما تحط كتكونو بقى تحت تحت كتقول نعاقد من وانك جنجن وان بوم حساب مالتي سلزي قال تجنجن بجنتل زخونة عرادة زخونة فلات زخونة سمارت زخونة نود نبر بتحتنا يكونا زيون تحدى تخكل زيكونا قنقعا عودات تحصوون تفرحوون نقاري مالتي سلازي كورات قطع تلتي نزي ما سنة لهم زنارة نحسب كم تفوتوا ويعمل تفتحمو لايك سبسكرايب كي قوركم كويتو مالتي كورات قطع تلتي سلازي كتاتل نتينكيو
ኣብ መወዳእታ ግን ሓደ ነገር ክብለኩም ዝደሊ ኣብ ኣዲስ እንትነብረ ፍቃሪትኩም ናይ በርዝደይ ናይ ኣውደ ዓመት ክኾን ይኽእል እዩ ወይ ከዓ ኖርማል ናይ ፍቅሪ ህያብ ክንበኩም ትደልዩ ሰባት ኣለኹም በዘብ ዝተሓት ዘለዎ ስልክ ክፅሕፍሎ ትኽእሉ ኢኹም ባለይ ከይደ ክፅሕልኩም እየ ማለት እዩ ከክንዳኹም ኮይነ ነፍቃሪትኩም ሰርፕራይዝ ክገብረልኩም እየ ከም ትፈትዎ ከዓ ብጣዕሚ እየ ዝኣምን ስካዕ ሕጂ ዘለዉ ከስተመራተይ ተኸታተልተይ ብጣዕሚ እዮም ናፈትዎ ዘለዉ ማለት እዩ ቪድዮ ዋላ ቆሪፀ ከርእኩም እየ ሓደ ግዜ ከመይ ከም ትፈትዎ ስለዚ በዘብ ዝተሓት ዘለዎ ስልክ ብምድዋል ክትለኹኑ ትኽእል ኢኹም ማለት እዩ ክብራት ተኸታተልተይ ዝነበረኒ ግዜ ንዚ እዩ ዝመስል ንሎሞ ዝወዲእ ኣለኹ ከታትቕፅል ቪድዮ ንብራ ካብ ሰናይ ኩሉ ንኣኸም የምነበልኩም ፍትዋተይ ባይ